سرخط مهمترین خبرها. فروش یک هواپیمای مصادره شده در دوشنبه. خرد دلار در تاجیکستان پایین رفت. نرخ محصولات ارزان می شود. زلنسکی: روسیه برای خلالدار کردن نشست صلح از نفوذ چین استفاده می کند. درود بیننده‌های عزیز، برنامه نوید بامدادی را با خبرهای نو از تاجیکستان و جهان از استودیوی رادیوی آزادی در دوشنبه تقدیم می‌کنیم. امروز 4 ایون است. کمیته سرمایه‌گذاری و اداره اموال دولتی تاجیکستان یک هواپیمای مصادره شده را از طریق مزایده به فروش گذاشته است. با اطلاع این نهاد، هواپیمای An-12B با نرخ ابتدایی 127,000 سومانی به سودا گذاشته می‌شود. چون این هواپیماها استحصال زمان شوروی بوده، عادتاً برای بارکشانی استفاده می‌شوند. در اعلان نشر کرده کارخانه تشکیل فروش اموال دولتی، یک اداره زیرتابع کمیته سرمایه‌گذاری، هواپیما همچون اموال مصادره گردیده ذکر شده است. نمایندگان این کارخانه در صحبت با رادیوی آزادی درباره فروش این هواپیما تفصیلات بیشتر ندادند. در خبری رسمی گفته شده است که این هواپیما منسوب بریتیش گالف اینترنشنال کمپانی LTD می باشد. مالک قبلی و دلیل مصادره آن معلوم نیست. در کمیته سرمایه‌گذاری میگویند هر کسی نرخ از همه بلند را پیشنهاد کند غالب و صاحب هواپیما خواهد شد. ولی در گذشته نگرانی‌ها از نمود شفافیت در فروش اموال با اصول مزایده بارها صدا داده است. در تاجیکستان قرب دلار آمریکایی در برابر سومانی کاهش یافته است. حالا در بانک‌های کشور 100 دلار 1067 سومانی ارزش دارد. این در حالی است که یک مقابل 100 دلار 1097 سومانی بود. روند به‌قرب‌شوی دلار در بانک‌های تجارتی تاجیکستان ادامه دارد و نمایندگان بانک‌ها سبب و عامل‌های آن را شرح نمی‌دهند. در دفتر مطبوعات بانک ملی تاجیکستان گفتند در این باره بعداً پاسخ خواهند داد. خرد دلار در برابر سومانی بارها پایین و بالا رفته است و در بیشتر حالت تاجران یکی از سبب‌های افزایش نرخ محصولات خود را تغییرات در ارزش اسعار خارجی از جمله دلار را می‌دهند. قبلا بعضی اقتصاددانها روند پایین‌روی قرب دلار آمریکایی در تاجیکستان را با چند عامل از جمله برای انداختن تجارت میان تاجیکستان و روسیه با روبل روسیه ارزیابی کرده بودند. با توجه به آنکه اکثر محصولات نیازی اولیه از بیرون با اسعار خارجی به کشور وارد کرده می شود، هر گونه تغییرات در قرب اسعار می تواند به نرخ محصولات تاثیر گذارد. صبح 3 ایون در تاجیکستان صفکشی سیاره‌ها یا کنار هم آمدن آنها در آسمان از سوی عالمان مشاهده شد. این پدیده نادر کیهانی دقت دانشمندان و برخی ساکنان عادی را جلب نموده است. در این باره همکارمان امیر ایسایف گزارش می‌دهد. Карта звездного неба над Таджикистаном, которую мы бы увидели сегодня. در تاجیکستان حادثه نادر کیهانی صفکشی سیاره‌ها از طرف استروفیزیکا به مشاهده گرفته شده است. Очередной парад планет наступил на рассвете 3 июня, то есть сегодня мы уже. паради ё сафкашии навбатии сайёраҳо субҳи 3 июн рух дод. яъне саҳар мо метавонистем ин падидаро мушоҳида кунем, аммо мутаассифона ин рӯйдод аз зуҳал шурӯъ шуд ва то тулӯи офтоб дар осмон танҳо зуҳал дида мешуд. 4 сайёраи дигар дар паси зуҳал монда буданд. нурҳои офтоб дигар сайёраҳоро пахш кард. аз ин рӯ натавонистем ҳодисаи нодирро ба пуррагӣ бубинем. Затмили остальные 3 планеты. Поэтому, к сожалению, мы не смогли весь парад целиком увидеть. صفکشی یا کنار هم نمودار شدن سیاره‌ها هر سال یک بار روی می‌دهد و آن به آن معناست که نور آفتاب به آنها در فاصله‌های برابر می‌رسد. در سیستم آفتابی 8 سیاره است: عطارد، زهره، زمین، مریخ، مشتری، زحل، اوران و نپتون. بسیاری از حادثه‌های کیهانی هر انسان را مشوش و هیجان‌آور می‌سازد. Парад планет, о котором сообщают все средства массовой информации. аз падидаи нодир ки тамоми вао хабар доданд, мардум ба ҳаяҷон меафтанд ва фикр мекунанд ки онҳоро чизи ғайриоддие интизор аст. аммо ман ҳамватанонро мутмаин мекунам ки дар ин падида ҳеҷ чизи ғайриоддияи ниҳон нест. ин падида мунтазам дар кайҳон рух медиҳад. Оно происходит довольно-таки часто и связано с движением планет в Солнечной системе. инсоният дар тӯли таърих аз рӯи боварҳо, хурофот ва надонистани ҳаракати ҷирмҳои осмонӣ ин ҳама ҳаводисро ба сарнавишту тақдири худ рабт медоданд. Планеты, движение планет, расположение звезд, Луны, Солнца и так далее, другие астрономические явления никоим образом не могут
сайёраҳо ҳаракати сайёраҳо ҷойгиршавии онҳо моҳ офтоб ва дигар ҳодисаҳои нуҷумӣ ба ҳеҷ ваҷҳ сарнавишти афродро пешакӣ муайян карда пешбинӣ ва кӯмак расонида наметавонанд. иртиботи байни ҷойгиршавии ситораҳо, ҳаракати онҳо, баъзе ҳаракатҳои астрономӣ ва ҳаёти рӯзмарраи инсон дар рӯи замин вуҷуд надорад. дарки он ки ӯ дар зери ситораи хуштоле таваллуд шудааст лаззатбахш аст, ки ҳаракати сайёраҳо ба хушбахтию муваффақиятҳо ва саодати хонаводааш мусоидат мекунад, ин бештар ба ҳавзаи равоншиносии инсон марбут аст ва ин чандон муҳим нест, ки чӣ гуна вобаста будан мехоҳад интихоб аз ӯст, ба офтоб, ба моҳ ё ба дигар падидаҳои табиӣ вобаста бошад. Он сам себе может выбрать, от чего ему приятно зависеть, от солнца, луны или от погодных явлений. гулчера қоҳирова илова мекунад, ки чунин боварҳо аз маърифати начандон баланди ҳар шахс бармеояд, вале ҷомеа бояд кӯшиш ба харҷ диҳад, ки ин тамоюл боиси ифродшавии насли ҷавон нагардад. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه‌ترین اخبار، گزارش‌های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همین این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. ولادیمیر زلنسکی رئیس جمهوری اوکراین روز 2 ایون در یک نشست امنیتی در سینگاپور از چین انتقاد کرد و این کشور را متهم نمود که برای برهم زدن کنفرانس صلح ژنو به مسکو مدد میکند. قرار است کنفرانس جهانی ژنو درباره حمله نظامی روسیه به اوکراین بعد از تقریباً 2 هفته برگزار شود. حمله روسیه به اوکراین در ماه فوریه سال 2022 آغاز شد. زلنسکی تاکید کرد که روسیه می‌خواهد از نفوذ چین برای خلل‌دار کردن کنفرانس صلح ژنو استفاده کند. پیشتر وزارت کارهای خارجه چین با اشاره به دعوت نشدن روسیه به کنفرانس صلح ژنو گفته بود که این نشست انتظاری‌های پکین را برآورده نمی‌کند و بنابر همین چین در همایش شرکت نخواهد کرد. این بیانیه همچنین نتیجه‌های کنفرانس را زیر سوال برده بود. زلنسکی میگوید کرمل کشورهای دیگر را با ابزارهای از جمله قطع صادرات محصولات کشاورزی، کیمیایی و افزایش نرخ انرژی تهدید کرد تا از شرکت آنها در کنفرانس صلح ژنو پیشگیری کند. بخش یک روزی تاریخ را همکارمان خیرامان بقازاده آماده کرده است که تحولات مهمترین تاریخ را در روز 4 ایون فرا میگیرد. 4 июни соли 2017 созмони амнияту ҳамкории Аврупо гуфт ки фаъолиятҳояш дар Тоҷикистон маҳдуд мешавад. Тоҷикистон гуфт ширкати намояндагони мухолифон дар ҷаласаҳои ин созмон дар Полшаро қабул надорад, вале созмони амнияту ҳамкории Аврупо мегӯяд ин минбари озод барои ҳамаҷонибҳо мебошад. 4 июни соли 2005 вазири хориҷа эҳтимоли инқилобҳои ранга дар Тоҷикистонро номумкин хонд. Талбак Назаров гуфтааст ки ҳеҷ заминае барои вуқӯи инқилобҳои ранга дар Тоҷикистон вуҷуд надорад, зеро мардуми ин кишвар таъми талхи ноамнӣ ва ҷанги шаҳрвандиро чашидааст. Ин изҳорот дар ҳоле буд ки дар Гурҷистон дар пайи инқилоби ранга нирӯҳои демократӣ сари кор омаданд ва чунин таҳаввулот баъдан дар Украинаву Қирғизистон рӯй дод. 4 июни соли 2007 дафтари мусоидат ба таҳкими сулҳи Созмони Милали Муттаҳид гуфт ки баъди беш аз 10 сола кор дар Тоҷикистон фаъолияти ин ниҳод анҷом меёбад. нақши ин созмонро дар истиқрори сулҳи тоҷикон муҳим медонанд. صبح امروز در بانک‌های تاجیکستان 1000 روبل روسی 117-119 سومونی و 100 دلار آمریکایی 1067 سومونی ارزش دارند. خوربی رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، مهلت جدا شده برای برنامه نوید به انجام رسید. خبرهای از این بیشتر را در سامانه رادیوی آزادی با نشانی آزادی.org و آزادی موبی پیدا کنید. فردا در همین وقت و ساعت شما را انتظاریم. خدا نگهدارتان.